مگر یہ خرچاؤن گوس آسن کم مز پاک مال اندر یہ گوس آسن پھکی مال مز کے یہ گوس آسن چرس مز کے ہاں اکی شای روٹک نے اپری علاقس یہ بھنگی پہ ریڑ دپنے سے یہ تھی تو یہ تھی پڑ یہ چھ مجد دور یہ چھ بھنگی دور یہ چھ مجد خطر تھومت انہا لیلہ و انہا الیہ میں دوس خادم نے پانس پر مجدان ادکا کرن یہ لیے بھنگی دور تھی مجد نہیں رج یہ لیے فقی دور تھی مجد نہیں رج گسن مجدن پور ادکا گس مگر یہ من مجدن اندر پت نماز تھی کچھ خاتم سچ زانن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ اتما رٹن والتی تھی آسن نماز پرناون والتی تھی آسن پرن والتی تھی آسن یہ کو ساسن من کا سب جتوئی پاک مالان اللہ تعالیٰ چھن پاک واروی قبول کرن سکبول کرن پاک مال طیب مال یس خون پسینے کی کمائی آسے یس بڑن منی آسے سگستن آسن لوٹ خسوٹک مال سگستن آسن دھوک بوزیون مال سگستن آسن دھگا بوزیون مال اچھو قبول کرن پروردگار پنیز دشت مبارک سا